maalintaasi waxa bini'aadamku uu tamaniyo waxaa ka mid noqon doonaa waxaad hadda haysataa. waxyaabaha ugu waaweyn ee bini'aadamku uu tamaniyi doono, tamanigu waa waxaad yididiilan doonta axlaamtaada iyo dreamskaada, waxyaabaha aad rajayn doonto waxaa ka mid noqon doona ayaa mar uun dunidii celiyo jaanis siiya. waa kan maanta aad sheekada ku bixinaysa, beer daraynaysa, cayaaraysa, boodboodaysa, bal ee macaasida ku baxaya. waa waqtiga maanta aan qiimaha agtaada ka lahayn. waa nolosha maanta aad isleedahay maxaad ku haysataa. dadku waxay isleeyihin maxaan haystaa, xoolo ma haysto, wax ma haysto, maxaan ku haystaa meesha ka jooga. tan aad hiifayso ayaad ku warwari doonta ayaa mar dambe tii soo celiya. ilaahay yaa tii mar uun igu soo celiya. saa ogeed baa ilaahay wuxuu leeyahay subxaana watacaala, xata idaa jaa axadahum lmowtu qaala rabbi irjicuun lacalli acmalu saalixan fima tarakt kala inaha kalimatun huwa qaa'iluha wamin waraa'ihim barzakhun ilaa yawmi yubcathuun faida nufiqa fi suuri fala ansaaba baynahum yawmaidin walaa yatasaaluun faman thaqulat mawaaziinuhu faulaa'ika hum lmuflixuun ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون تلفح وجوههم النار وهم فيها كالحون ألم تكن آياتي تتلى عليكم فكنتم بها تكذبون قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون rabbi subxaana wa tacaala wuxuu inoo tilmaamayaa waxa bini aadamku uu ku halaanhali doonaa ama ku calaacali doonaa inay tahay rabbi irjicuun, ilaahay celi. xaggee laguu celiyaa? waxa aad raadinaysaa waa maxay? waa waxa aad maanta hayso. intan aad maanta hayso ayaad tamaninaysaa ilaahay igu celi subxaana wa tacaala intii inay maanta ku dhaafta maaha. اخوتي في العقيده waxaa ugu mudan inaynu xasuusnaana waa alle subxaana wa tacaala iyo mustaqbalkii nolosheenna oo ah sidaad naar uga badbaadi lahayd, salaamo nabadgelyo la helo waxa ugu weynaad jahannamo ka badbaado, haniimo la helana waxa ugu weyn jannada iyo rabbi aad aragto subxaana wa tacaala. ninka maanta tan fahmi waaya waa garaadlaawe. waxaa maqashaan dad la yidhaahdo in dheer garad ama intellectual ama dad thaqaafo leh ama cilmi leh ama aqoon leh war nin naar galay waxba ma laha. caqli waxaa leh qofka garta khatarta ugu weyne soo socota siduu uga badbaadi lahaa inuu xidhxidho. sidaa ogeed baa ilaahay subxaana wa tacaala aakhira wuxuu ku tilmaamayaa inay sheegan doonaan oo qiran doonaan inaanay caqli lahayn. waqaaluu low kunnaa nasmac aw nacqil maa kunnaa fi asxaabi saciir. ilaahay wuxuu leeyahay subxaana wa tacaala waxay aakhira marka la yimaado odhan doonaan low kunnaa nasmac simaca qubuur, markaanu dunida joognay haddaanu wax maqli lahayn amase haddaanu garaad yeelan lahayn dad caqli u saaxiiba haddaanu noqon lahayn maa kunnaa fi asxaabi saciir. saciira dadkeeda maanan ahaana, saciira caqli laawaa gala. sidaa ogeed baa ilaahay wuxuu leeyahay subxaana wa tacaala dadka caqliga leh may ahayn inay galaan meesha tan, iyagaa isku qirayo leh haddaanu caqli leenahay saciira maanan galle. factarafuu bidanbihim fasuxqan liasxaabi saciir. rabbi wuxuu leeyahay subxaana wa tacaala maalintaasay qirteen dembiga. dembigoo la qirtaa waqti uu waxtaraa jira waa hadda ama aakhira markaad qirato waxba ma taro. markaad qirato naartun baa lagu gufaynayaa, laakiin iminka haddaad qirato rabbi waa ghafuuru raxiim. bale sayidu listikfaar wuxuu nebi maxamed ku tilmaamay calayhi salaatu wasalaam, allahuma anta rabbi laa ilaaha ila anta khalaqtani wa ana cabduk wa ana calaa cahdika wa wacdika ma istataact acuudu bika min shari ma sanaat abuu laka binicmatika calay wa abuu bidambi. waxa uu ku tilmaamay ducada uu nebi maxamed yidhi qofku hadduu akhriyo gelinka hore isagoo rumaysan dabeetana uu dhinto jannu gelayaa buu nebigu yidhi calayhi salaatu wasalaam, xadiiska bukhaari ku yaala. gelinka dambe hadduu akhriyo wa huwa muuqinun biha isagoo rumaysan
او قالين كهذا بعد انتنا جن وقال يا ابن ابو لي عليه الصلاه والسلام دعاء من حيث الماما يسا وحي شيخي ساين وقفك الرب الرب اني مدي سي وقال يا هي دنوتي سرا وقرن يا ضعفي سي وحو عميي الى هنا ويدي سنة يا دم داف سبحانه وتعالى اذا اعتراف وهدو وحكو تريا الى حمها الصميسي اعتراف تدو ربي قعنها وتاكتد هدو وحكو تريسا اما اخره إلهي وحليه فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب الصعير هب وستقن بألالي سبحانه وتعالى الصعير أهل كيل أخبوا منك مركو حقيق صده إن ربي قرآن كله وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضية مدد كمد مكره إلهي جهنم وأرور يا بألي سبحانه وتعالى قرار كاسي مفسرين طلب يكون تلماما قالوا حيدا دم أبل قليا لكن انت مؤمنين انت يا نار كوني بردا وسلامة نبي إبراهيم لو قرد وقرأك قبع حيا أكثر المفسرين أو جمهور العلماء سوى حي قبان ورود كرين يهي ورود الصراط بشر قردن انت الله صوت طوبة إن الكلود من دونه ميل مدو شتك الصراط او فيقن او دوبن او سيف كفيقن او قلقلوعن انا هين ميل بنا ادم وتصوره انو حرفد يفر سما وكمري كرو ميل انا هين ان لو ودا مري دونا كلالي بينا سرنتي ديو وحيابا قفك بنا ادم كالو قبنايو نبي وقت المامي عليه الصلاة والسلام دك قاربين يسيك يقود بيان قارنين يكود عيان وجهنم يكود عيان وقف مؤمن كان رميسان انه خطر تامر دونا انه الا با معقول ما انه يشيل لو سيام سوه الماما معقول ما سيدا وقيت رب سبحانه وتعالى وقلت المامي يا قالوا واقترب الوعد الحق فاذا هي شاخصه ابصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفله من هذا بل كنا ظالمين الى وقت المامي هنا هلان هالكوده يا علاء الكودا يكم من قندوتو يا ويلنا هو جيجي قد كنا في غفلة من هذا أرك كوان موجنين أما سوان دوهنين والعياذ بالله أخوتي في العقيدة غفلة عن شهرين أما موجنيدا أما دوهنيدا أما هلمام كان أما جرنواجا كان إنتان لاجي وحنون بن آدم كقطعة لكن حنون كاسي وحل لقى عافي ما هذا مكا قيري دا لاركو إلهي بوحلي سبحانه وتعالى ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد رب سبحانه وتعالى وحتى الماما يجرد مكا اعتماده يقفك الله يسجد بيه إن لو أرندونه ذلك ما كنت منه تحيد كان يواوحي أكوع ويعنيسي يريد أدتك ما تشعله إبال ماذا حانونا إذا اخترك أولا عرارة هتنكم بحي واحد عمري قاقة شقين يسيح والأرض نديل ويلا وطنها وطبق سنة يا بحي وراد بحي نسا هدو قيريك سوى عرارة انت اللي قبت ابن آدم كواحد لأيهاي وحي أكوع ويعنيسي إن ربتين أتشرته واكروا يمي بإلهي إلهي إلهي سبحانه وتعالى ربي وحلي وحل سوتا قدر قف والبه يدو له قامنا يلا وضعوا مخاتيا الله سعدان دبيتنا محل ورنيا لقد كنت في غفلة من هذا أرك كان واد موقني بإلهي إلهي إلهي غافل باكاه ما كان دوني دكتوبتي واد سلمام سينيسي ما ضربين نقل كمسلم كاما هينو سلمام سيو قالوا وقت هذا ما تشعلا قالوا ما لا فردان هذا جيريدا كورطوا كاي دريريه ما تشعلا جيريدا يا اخره يوحى لا كورطوا
لكن قفك مؤمن كي وحو بحي انو اخر ايه قيري ايه ربي وحو كل كل مدونا انو ان بضر حسوسنا ذو سيدة درادت با الهي وحو ليه فكشفنا عنك غطاءك دبول كان كارو بيبا اللي كان ما يندهن الدبول صار راينا وحبا اكينين سيقيري ذا تريمرك اجتماد دبا الهي ليه كشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد دبول كاما وحيك وهرين يان كار رغيبا لليه سبحانه وتعالى دبيتنا ما انت وحط هاي شارب سايتك بصرك اليوم حديد كوي نفيقا كو ان وحبك قرسومين وحنا انك قرسومين هو ام حي مركي هرارة ربين ان ادوح والبحقيقة دي سوار اكتب لكن ادن لها كلا لنيسي ها تنسي وحل وليه وحول با على حقيقته ما دوار كيسا وحد عمر قاعد بحينيسي وحي كوين يان بادر كيسا ما أنت توحد قرنسة صلاة وحي قويسه نبي محمد عليه الصلاة والسلام بوحد المام يلا بضع ركعات السنة يا صلاة الفجر كقول ريا إني أدوك يا وحي يلا بك قيمة بدني حبالي أنت صوم ريبوري كم كتيرة أدوك إنه دم وحكت عليه يلا بركعات ما أنت وحد قرندون تام ما أنت يلا بضع ركعات قيمة هي لين إمك سه أرت ما أدوك وها قيمة بدر ريس سينا يلا بضع سقيمة خوما فديان حديث لو اورال ها شقره 1 دولار بعد كو كردي حدا صلاه الصبح ارتيد نص ساعه تبهض كلنا جاهزين صدح موبايل يلا بس ساعدود انت تبوحيسو حتى حدا لبد هبي نما سيحطي وادو غش هينا لا فرتك عادو ادوات كل وك الى هاي اوردر انت استبر دكتور وايو 1 دولار بعد قيمه ستقانا لكن لو رجع دود السنه قيمه هذا ما تقاني ربي وحلي سبحانه وتعالى فكشفنا عنك غطاءك مرك كان دبول كان لقى فيديا يعني. دبيتنا فبصرك اليوم حديد اي ترى الامور على حقيقتها وحولي بوحي قويان بعد ما انت اركسا شيء والبنبتي سيباد واركسا اليه سبحانه وتعالى وحين اليه ولو ترى اذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا هذا ذاك إلى هيدين با إلى هيله سبحانه وتعالى كويدا بلا يا شاها ومدح فوررنا يا ورب قدر تاجر ما أنت هذا ذاك إلى هيدين با إلى هيله سبحانه وتعالى محي لي ربنا أبصرنا وسمع إله أرقنا يوم غلا هذا وحول اللي بوا سيدودي إيش يدكت ما أنت صفي عبي وشقيني يا با إلى هيله سبحانه وتعالى ما كيد نريد اللي تشوقي دكتو خيرك وما يدك تاجيني إيش خيرك إن بدل ما يأكيني وحيابها يرير عند الضلال كالدنيا انت بن ادم قوة وطوه ايا لوينا كرسي سياسات حول الله هلو وحلمدة منقوري مقع ماموس انهم بالله بوطا انهم براد عيني لكن انت سوحي اخر قويني سوما اطاعك دبيت نوح لي ربنا ابصرنا الهي وارقني هو مقلي فرجعنا نعمل صالحة الهو نعلي ونكبر صبيننا إنا موقنون حتى ويقن سنة بيني أخوتي في العقيدة إلهي بوحو بجواب دورا فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين حضرتك الى هيدن با الى هيدن مكان نار كل سو دورتو او يرهدان يا ليتنا نرد يا ليتنا حرف التمني شعلان لحينه ارمي دعض با الهي ما انا لعلي وانا الهي بين ان بي تمنين يا لكن يو هاف ذا جانس ناو هذا الوقت يا حسنا الان اي فرصه انه هرت الله هذا إنه باهني أنت إنه هدوء على عالي لهين وأطوع على عالي لهين ما اللي علي يانا وحبينين إن إما كادوا باهنتين عاد وحبينين إما كادوا باهنتين عاد مؤمن دبا نقطه أما مركاسي إلا يوحي وجواب يا بلد الطال لمان العلي بل بدا له ما كانوا يخفون من قبل با إله إليه هذا وحا أمه وغضي وحي مركي هرقرين إيه وهي أنا أركي نبا إمك موغضي با إله إلي أخوتي في العقيدة وحي نوبا أن إمك وحول با إلي إنو حقيقة دي سوارقنا إنو غفلة كبحنا
إننا قررنا نلاش أدون قيمة إلى دوام الحياة الدنيا إلا لعب ولهو ولدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. شدا وقيد بار ربي سبحانه وتعالى وحط المامية ذلك بأنهم استحبوا الحياة الدنيا على الآخرة وأن الله لا يهدي القوم الكافرين أولئك الذين طبع الله على قلوبهم وسمعهم وأبصارهم وأولئك هم الغافلون. ربي سبحانه وتعالى وحط المام يدور الدون ككتش على استي آخر وآخر إلا بين قدمنا إلهي وحلي سبحانه وتعالى قلبي الله طبابا يا إيش يا أركب وحب مقلما يا وحنا أركما يا محاك يا لي سببت أولئك هم الغافلون بإلهي إلهي سبحانه وتعالى غفلد مركب وسجن للقلب غفلده وأين القلب جاك حبس قدرته وأين القلب جاك حبس قدرته. سيدا وقيل با إلهي وحلي سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق وإن يروا كل آية لا يؤمنوا بها وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. إلهي وقرآن كوحكول إن جحنم دولبان وغطلق اللي جن يئنسي بكمده أهل النار كم حاو على مدى مرك وحاو على مدى رب إلهي لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها وحي إله إلهي سبحانه وتعالى وحي إلهي قلوب أني وحكو فهمين وحي إلهي إنه أني وحكو أرق وحي إلهي إنه أني وحكو مقل معنى هذا ما أهين أني وحنا أركينين وحنا فهمينين وحنا مقلينين إيه وحوية وحي كصورد عن درجة دي بنا آدم لماذا وأدواتك أما أشياء لسيئي وحي وأدك سيدان إنت حاله وأدك سيدان حاله هنا يبقى لك عرارة ما وقعنا ما انت أرق وده ووادك سده نكتو ده ووادك سده عقل وده ووادك سده وضاق تقانا وصوح روضا سيئن لشو دو تران توايس كران هدا ابن آدم كو انتي النقضة هنا دو حنا عمتا وحنا عبتو دو مرن قرستي دا من نقرستا قبردو انت حيوان كبو يقانا ولقد كرمنا بني آدم با إلهي كنت الماما إذا وين الدرجة حيوان ماذا ككور مرتا وحك ككور مرة إذا هذا المستقبل كقرن إذا هي مخاطر تي مشكلات كقصة صعبة سيدا وجد إلهي كواو حكوت الماما عقلي هي قراد هي وحفهم هي وحمقل هي وحرك تورينا أنا الحين دبتنا إلهي أولئك كالأنعام كون وحولوك لي مركز هذا اللي بلهم أضل وكليتان وحولوك لو أدوات كان أنت وادك سدان وأنت حوله وادك سدان وكل تنديه بن آدم بيها ينا وحال الربي إنه حول أن ماذا كسر رأيان من هذه أي كسر رأي وآيان يقول إلهي سي سبحانه وتعالى وحيك كسر رأي وآيان وحيك كسر رأي لهين يدال لسيين والي تان سيدا أوقي ثم بأهنين قرات كأن هي أقوان تادي الرقر لماذا دوين أنه قد تصيد وحرعون إلهيت أما سيدات وحعب اللهي أما سيدات مروح حلال اللهي أما سيدات قبل وقرس اللهي تدعي قوان تابك صوت قرورته وقوان ليدته أقوان وحياه إنه يقوط اللوضه حتك سريسة حتك حيوانك حيوانك القرآن كوحي وأديك سيدا مركب بشرك الغوط الماما وامر ربنا آدم لمديسي يسكري عمل لبيي لك عالمك يعني دين تكون نغمنا بربر عرري إلهي وحقوط المامي كالكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث أيه اللميدي هاي هداد إريدان عرفوا الله دين وهراريون هداد سكديسنا وهراريون بإلهي سبحانه وتعالى وهداد كي كتاب قدنا عرضي ربي سبحانه وتعالى عامد دين تسكدك مرتوح وحقوط المامي كأنهم حمر مستنفرة فرت من قصورة دمير فرو لباحر يدي وارضي وكالي لم يدين بي لهيدي دمير فرو هو ديريا بقى هنده هدو لباح كسو عررين وحقو اردي دونا لتلمامي عامده يصدق مريسي ربي كتشي ستين وحلقو تلمامي دمير عررين لم يدين
wadaadka kitaabka xambaarsanayaan faa'iido badan ku qabin waxaa lagu tilmaamay dameer buugaag la saaray ilaahay subxaana wa tacaala wuxuu ku tilmaamay inay la mid yihiin idan mar kasta oo qofka bini aadamkii caqligii iyo garaadkii iyo maqalkii iyo araggii la siiyey uu rabbi ku caabudi kari waayo amase uu naar iskaga ilaalin kari waayo waa mushkiladii ugu weynayd caalamku waa naar haniimadii ugu weynaydna waa janno iyo rabbi aragtidii labadii waxay ugu waaweynaa haddaad lumiso macnaheedu waxa weeyaan xoolahaad ka liidata xoolo ma gaadhin ee waa ka hoosaysaa darajadii bini aadamkana hoos baad uga sii dhacday waayo gaaladu darajadaasi markay ku dhacaan ilaahay baa wuxuu leeyahay يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون نلوشا موقال كذا سري قرانا يا بيلا هي أما بدقوا سماعك طول but the same life نلوشا موقال كذا سري قرانا يا بيلا هي سبحانه وتعالى وهم عن الآخرة هم غافلون آخرة سه غفل باك رسولين بار رب الهي وموقين اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون وأنذرهم يوم الحسرة قضي الأمر وهم في غفلة لتنذر قوما ما أنذر آباءهم فهم غافلون وحي يقول يوسف تغير غفلة إلى قطاعة إنه نرش سنة بوارقنا إنه إلا بمحي مضنا إلا حصوصنا به haddii aan ku tilmaamay gafladu inay xanuun tahay dhakhaatiirta markaad u tagto xanuunka waxaa jira waxay yidhahdaan symptoms acraad wax lagu garto qofku inuu xanuun karayo markuu kaneeca ku hayso marka afku ku qadhaadhaado ee mergiyadu ku xanuunaan ee xumadu badato ee caynkana waxaa markaad ku akhridaa dhakhtarku uu yidhahdaa yes kaneeca haysa hala siiyo kinin kaneeco adu kaneeca maad sheegin laakiin waxaad sheegtay maxay acraad tilmaamaad sheegtay tilmaamahaasi wuxuu ka fahmay dhakhtarku xanuunkaagu inuu yahay kareeco tilmaamahaad sheegtay wuxuu ka fahmay xanuunkaagu inuu qaaxo yahay tilmaamahaad sheegtay wuxuu ka fahmay xanuunkaagu inuu nooca yahay tilmaamaha jira haddaad isku aragtid aad khatar ku sugan tahay gafladii waa soo socotaa ee isa ilaali marka maxaa ka mid ah gaflada calaamaadka lagu yaqaano waxaa ka mid ah atakaasul can itaacaat haddaad aragto qof oo ka caaji haddaad naftaada aragto iyadoo marka cibaadada iyo daacada lasoo qaadana ay caajis iyo wahs iyo hamaansi bilaabayso marka sheekada iyo hadaltirada iyo tirorogta la wadana aad nashiid iyo qof firfircoon oo soo jeedo aaraa badan oo hadal fiican oo warramaya aad noqoto ogsoonow xanuunku bilowga kugu yihi waa wax ka mid ah acraadii nabigu calayhi salaatu wasalaam axaadiistiisu waxay tilmaamayaan wax arrinkan u eg maalan qur-aanka ilaahay wuxuu leeyahay munaafiqa markii la sifaynayay walaa yaatuuna salaata ilaa wahum kusaala walaa yunfiquuna ilaa wahum kaarihuun waida qaamuu ila salaati qaamuu kusaala yuraa'uuna annaasa walaa yadkuruuna allaha ilaa qaliila ilaahay wuxuu tilmaamaya subxaana wa tacaala sifada munaafiqnimadu qalbigay degtaa garan maysa adigu qofku ma munaafiqba ma muminba waxa qalbigiisa ku jira laakiin munaafiqnimadu markay qalbiga degto acraada symptomska xumadda ka muuqanaysa aad ku qiyaasaysa aad odhanaysa kari waa xaggaas uu sii janjeedhaa waxa weeyaan baa ilaahay yidhi laa yaatuuna salaata ilaa wahum kusaala salaada ma yimaadaan iyagoo caajisa oo ay ku dhibtahay mooyaane halkii nebi maxamed calayhi salaatu wasalaam salaaddu ay ahayd markay dhibtu qabsato meeshuu maciinsadaba arixna biha yaa bilaalu lahaa istaciinuu bisabri wasalaa ilaahay qur-aanka ku tilmaamayay bale nebigu calayhi salaatu wasalaam iyagoo dagaalka soo noqday oo saxaabadu soo socotay ayay meel degeen dabeetana waxaa la yidhi salaadii subax yaanay inaga tegin ayaa inaa ilaalinaya yaa salaada inoo ilaalinaya ciida fainta kale iska seexate bilaal baa yidhi ilaahay rasuulkiisi ana gaadhka qabanaya anaa salaada ilaalinaya waa la daalay dagaal baa laga yimi muddaa la socday waa goor dambe bilaal baa wuxuu yidhi anigaa idin ilaalinaya iska seex
طكي با سيحضي بلا الله فرده وكو قمائسنا عدعيدي با صابح ضي نبي محمد عليه الصلاة والسلام با عندك على قادة يضو عدعيدي سوچيتو لبيتنا طكي با كاكعي بلا البلاي دمحار دعي وعد إله رسولك سيئو اللي هي نفتي نقادة عنان طيد قاضي هو فديو سوچيتو عن سلحاي وأنا إلى تكتب. لأن النبي يقول عليه الصلاة والسلام: تحولوا عن مكانكم الذي أصابتكم به الغفلة. وأرميشة غفلة ينوها على شيء. إن قرر أبو النبي يقول حتى كنت كبير. بل ميشة إن قرر مالك غفلة ينوها على الليل. النبي يقول غفلة تلمامي عليه الصلاة والسلام: هل هبين الدقائق غصة صباحية ولا سؤال غيرني بالتمي؟ او غارد كي لا غارد يغي صلاه دك او توسين لها او دبتنا اي دعدين عدادك سو بخدو اي نبي و خله يتحولوا عن مكانكم الذي اصابتكم به الغفله اذا ادى دركته ادق الجمعة يا جماعات كشرشريا ومشكلتك وعلامه كم من علامات كاسه صدرات النبي و خله عليه الصلاه والسلام حديث مسلم كيا الله دول كتغير او كتغير يعني جمع كتغيستو دو تشوچين امسه الهي سبحانه وتعالى لا يختمن الله على قلوبهم الهي بقلب ودا دابا بيدورا كديبنا وحي كميد نكون دونان بو نبي غلو كو غافلين ده هذا جمع هاي كو دافتا فاضو شرطو وحد كو بيريسا اهل غفله هذا دركتو دول صلاه دي جمعه لا قيمه يا مثلا ديميو دكانك ولي سي يبيبين يو ودا أكسونه غفلة دي بقى على شيء. علامات غفلة الغوغر طوحة كم ده؟ أي علماء ده إن الاستهانة بالمعاصي. أبقى أختي سيكف ضعفه. معصيده. أنا بتكتب بتي أنا معين كان إسكسمة. تان قبضة إسكسلا. تان لسي هذا وحسمة هل كتب؟ وحقا قريبة دائما كدور كان كتبات كتب بتي أنا إسكون. هذا مجرى. ذنوبتي وأولين يا معاصي يقف كالله وضاده من هذا من أين هو حب الله قاده إلا اتحام دونه وحيابها علاماتك بين وقت قوسك سوقوبنا وحكم ده قفك أو وقت قيسو لما بدون فائدة رأس مالك وين قفك بين آدم كيها يستوى وقتك وهي عمرك اللي شيري يا وامسا لحد ما انشري كنت ما انشري تدبات ما انشري وحنا تيجي سوا ساعدها كان شانس قال نلاشك وهاي سوا ساعدها كان والرأس مالك حقيقية والرأس مال ساعد ولي بمرك يتكتب وحك لونه ولا سوء علين كرئيس قال ما سوء علين ساعد يكون دافت انتهت ما صلى الله ما يسوى وحي هو إذا يطفك بين آدم كويستي صحابة وحلا إذا وحي عام كواهاي وقت يقول ذيك كشحي سنايين درهم في دينار إنه يعني العقدين مخلقون لي وقت قال لكن هذا قش أنا تكشح كي يسوي بود بود دوا حكاية سكوا دوا أما وحصاب حد الغرادة بقى عنده الحشريس هي إيه حاله وقيمة هو إن بيس بين وقت قال أحد الصالحين بقى على يمين بقى وحوله وحوقا برا بيرا قرش كي يستاء شيخ يرسو وحوله دور دوا عند عيد تشوش يعني عند عيد هو يقص عطا طيب بقى يقص عدم ولي دردشة ورمى هي ويا وقتها صعنية هذا دركتو قفكا ووقت يسو وعيد لك أقل ميو وحنونك كم بهاي قفكا أنا يلويني وحيابه وإلهي وقل الله سبحانه وتعالى قفكا أنا قرآن قرادين إنني عباداتك كني وحاصر لما يخطي في العقيدة وأعراض أما السيمتمس أما على مدى غفلة الغبرت وحين كل سويدين لم حصل الله من الدكتور في مكة لو إذا كان عايسا اللاب كبر كون دردي كا قادة لأجاجو وحبات شراء يورانا يوم وحبات شر كيسي كتيرو وحصا وحر الصبابي إن وحكاني يعني أسباب باجرتا كان يعني مدو ما حصل بابا أهلنا سوف تقوين والجهل بالله وبكتابه وبالإسلام وقف
قفكو جاهل كنوضاء الله سبحانه وتعالى إيو كتابكي والنبي محمد سعودي عليه الصلاة والسلام الرسالة دي لو سعودي قل هل يستوي الأعمى والبصير إن دولي يمي يسمين باي لهي دكوي نقبة حاول نحايا دي أركتاو نحايسا جهل إيا علمي أركتاو نحايسا وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وهي بها الصبابة غفلة وحكم ذا صاحب ضحن ضحن ما قطينا كتكتو دكي سكتك قطينا بحما الديسو حما هدكي سدا رفيقة صاحب كحمي وقوك حين يا دينا شلاو غير نصوص بدنا قرآني حديث التلمامي صاحب كحني يدبتيس أدان صاقومنا ما علاجه وفلا ده هذا سكو أركتون هذا كنين كادو باهن تاين أبلغ ده سياد بكستي هذا باهن تاين أبلغ ده سياد رما حقيقة ده هو أركتي وهل إن كل واحد باهن تاي التوبة ثم العلم إن ده له نقطة سبحانه وتعالى التوبة كأنت علم نبرتي فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك علم توحيد كبرتيب رب برتيب عذاب كبرتيب جنة أغاتيب نار أغاتيب قيامة أغاتيب وحا هول يدبدا بي يقرتيب وحوى البهد قيمي سحقيقي لها برتيب وحي نوبها نين إنو إيمان كعصبار يسين نبو عليه الصلاة والسلام وحت المام إيمان كينو قبابه سيدا مرض الدشي نوو قبابه دبتنا إلهي وحاوه إدي ستابونا بقولين إلهي إيمان كينا عصبان السيئ إيمان كابينا بعصبان السيئ وحا عصبان السيئ وما له وعد وكسع ضح ما يشدين تلوها هي عبادات وحا صع عصبان السيئ وحاوه باهم تأينا تلك الخير كالوها هي تكا ونكسن وعدت إلهي النبي محمد ذهب عليه الصلاة والسلام ربي تبارك وتعالى والنبي صلى الله عليه وسلم واصبر نفسك مع الذين يدعون ربهم في الغداة والعشي إلهي بأوح النبي يقول نفط هذا واحد كل صبر سيسا إن أدتشوكتو أدلقات دول لدق أنت مع الذين يدعون ربهم في الغداة والعشي يريدون وجهه ولا تعد عينك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أقلنا قلبه عن ذكره إلهي بأوح النبي يقول انت ونفسن لفضي لفضا قصة برسي قوة قلن هرية قلن دبابا ربي قد حصة يا بري يا إلهي وجه راض عين يا إنه أو تاقن باي لهي لهي انت حوالها له زهرة الحياة الدنيا انت هاي سطة هل قيمة تطوير الشراطة والله هبل صاحب في عرو العقا استوطات لن أقرعض وحبك أقصد بلدول الدورة دقيس لكن مسكين كم جاءت كسكي وردني يا مودات الكتب تأخر لي أن تضعك فرده ما تستفيد منه شيئا يعني هو مقاييس كاقلتا مقياس كاقلتا هي وحوي يعني ناد صاحب بضاين يكووك لدوي سيد إلهي ووك لدوي دقون كووقي ميسان يا سيد إلهي أولياء نسويه قف بقف كاد سلاد إلهي بوك لدوي كدوه كاسا كالقعل كيسية دوانتي سو آخرة وحكو طريسة بل كاسا لفندقي سو وحكو طرية نبي محمد عليه الصلاة والسلام حديث القدس ربي كورنا يا صحيح مسلم كوية وحاو ربي تلمامي ونبي عليه الصلاة والسلام كور رمي إني تشرته ملائك دوني دا دوافته والرادي سمال إلهي لقع عابد يا مدد إلهي سبحانه وتعالى يسحسوسين يا وقوها مركا يركان لفر استوى اللدقة ودبتنا ربي ويديو ملايك تاسم حي أدوما هيقو قبر أيان ويوشي أغان إلهي إنه تصبح سن أيان ووردين أيان وإلهي حص أيان حديثك محل شاهدك هطان تقو مركا ودن بيسا إلهي وحكو إله ده ملايك يا وحا مركا تكرن وغطارين عندن بقوضة نافي ملايك دا وحي تلادا إلهي وحا لفر ليه مدان يقب كم إلهي mid baahi iyo dan kale iska la haajo kala mid lahaaba ku jira waan isagu kamid ahayn ku wardinayayba
ربي بوحده سبحانه وتعالى فاشهد أني قد غفرت له هم القوم لا يشقى بهم جليسهم مرخاتك النغضب إلى هيدا هذا إستغر الدنبقي سواء نافع قالوا الله فرديابا إلى هيدي كلا فرديانو هوغين إذا هو إلهي كنت دو فردقا الله فردي ستو أي إلهي الدنبقي وقل نافع هم القوم لا يشقى بهم جليسهم بار رب الله سبحانه وتعالى ودول عند الله فردي ستانا أني هوغين وحاطبا أنت أقولك خير كأنك كل دواتانك كفقاني نبي محمد عليه الصلاة والسلام حديث كترمي دورين أي شيخ الألباني صحيح عقد المامة من بدا جفا ومن اطبع الصيد غفل ومن أتى السلطان افتتن نبي محمد عليه الصلاة والسلام من بدا جفا نك الرميق النقضة وعلى الكادة وأن الله هذا ذكرنا الله شباديو تحكلون بقول عليه الصلاة والسلام ومن اتبع الصيدة غفل وقال ستدنا غفلة كنا عذب نقول وقال ستدنا دمشة دقوة وكتقة إلا وانين وقال رادين ايه مال وقال شوكتو بحال ميل كنا ليو رادعين ايه إساقو مركاسيدو وقال رادعين ايه وچرو شمعية شماعة يميل وعبادة سنية موكنا رادة أخيرا وحقنا عيسى محي غفل أبو نبي وقلت المامية موغاني دي أمر دوهاري دي باقنا عيه dada uga dibergi hore reermiiga baalka la daba galahay uga dhay mu kuwa dollar kan iyo wax kan dadku say lacab uu raadinayaan bay ilaahay bay laaba lacag halkay gashay oo laga daba galay di italyaaniga lagu sheegay di mareyka lagu sheegay dunida dabadeeda hadii lagu sheego lacag waa saankeed haduu warkeedu ku soo gaaro waa la daba socdaa idan haduu noloshaadu noqoto sidii lacag loo heli lahaa wad ghafalt وصيد عصب وغارسك عصرك وقتك كان جوغا نينك اون بوقر يا غاركيس كفغان واي روا امتحان ما ابو النبي عليه الصلاه والسلام سلطان يا مدح يا ان دون نينك سكون النبا انت بدل افتت ابو النبي عليه الصلاه والسلام واي امتحان ما وحين نوض انا مركا سئد غفله وغبح مقاطعه الرفقاء السوء ضحك اسكغت dadka fiican ku dhadhawow si aad gaflada uga baxdo ilaahay dhikrigiisa badi xuska alle subxaana wa tacaala iyo baryadiisa badi dad waxaad moodaa baryadu inay iskagaba yartay baryada ilaahay badi subxaana wa tacaala badi xuska aad ilaahay xusayso subxaana wa tacaala quraan akhri cibaadayso wardi dhikri aayaad akhri yacni نبو عليه الصلاة والسلام وحنا وشيغ يا إلهي ذكر بيسي حسكيسا وحاد أفضل بضنا ترابضا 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 سادر أدب إلهي القرآن وحكول أي واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو ولا سال ولا تكن من الغافلين بإلهي ولإلهي حسكيسا بضيا أدنفت هذا كحسيسا الله سبحانه وتعالى قال إن هري قال إن بيا وقت والبا لحس ولا تكن من الغافلين بإلهي إلهي كوا دوهن من موجن ما هي المانسن أكم من دقن نبو عليه الصلاة والسلام حديث الإمام الترمذي ورينا يا شيخ الألباني حسن كنت المامة وحاو صامر حوينو حكويري عليكن بالتسبيح حوينو عليكن بالتسبيح أي لزم التسبيح حوينو لازمة تسبيحنا هي التهليش هي التغذية وردك اللازمة وفرحة كتر صدى فإنهن مستنطقات أخرى مرخاتا لقلين يا أيها ولا تغفلن ابن ابنون ورهو يدمر وغافل هذا نقننا ها إلا بنا إلهي وردك إس إنا الله أستان ها إلا بنا وهذا ألا إلا ودان نحرست إلا ودوية وحاو نبغي عليه الصلاة والسلام من قرأ عشر آيات في الليلة لم يكتب من الغافلين هبين جنك طبعاً آيات أخرية لغم قرأك وغافلين ته بقول آيات منك أخرية قانتين ته لغو ضراب نبوه لقوة خشوع سن وهي صحابة دي نبو عليه الصلاة والسلام ورد جودة يذكر جودة يسلاة جودة يقرأك ومرار بضان اسكمت قرابة هاي
إنه وحرم إنه قرآن إنه يرى أخذ الرأس كتغنى من يرمي وقعمت ورد الناس كتغنى نبي محمد عليه السلام والسلام صلاة صرناين توقعه أي قرابة خمسة ستة أجزاء وحكوا له دور رقعتك وآخرني هل رقعه وتاغي أيوه آخرنا يا محي شنجس اللحجس إنه قرآن تراويح ودنجس كالغو آخر يا محي نقع على اسبادر إسنا ورقعة واحدة أيوه إنت أكو آخرني مركز صحابي يا حديث كورني لي انت يوتاغدا ان لا ركوع سنا ومخ اخرني ده سبحان ربي العظيم تاينو نقن ورديني شباب سكر ركوع سن اي ورديني انت لا سجود سنا مخ اخرني سبحان ربي الاعلى ده سو اخرني ورديني صلاه دي سي وردي سي حسبي سي قرانك وحي بميل بشوغي waxaan u baahanahay inaan Ilaahay subhaanahu wa ta'aala xuskiisa badino oo dhikriga iyo ducada siiba waqtiga gafla nabigu calayhi salaatu wa salaam waxa jira xadiis xasan culimadu ku tilmaamayaan duca oo suuq xadiis kan sheegaya waxa uu nabigu calayhi salaatu wa salaam qofka subaxii suuqa markuu galayo yiraahdo laa ilaaha illallah wahdahu laa shariika lahu lahul mulku wa lahu alhamdu wa ala kulli shay'in qadiir yiraahdo waxaa loo qoraa buu nabigu yiri alfa alfa hasana waxaa laga masaxaa alfa alfa sayi'a alfa alfa gaba taqaani luqada carabeed waxaan hadda milyoonka la yiraahdo kuma jirin alfa alfa waa kun lagu dhuftay kun lagu dhuftay waa maxay waa 1 milyan hal duco oo sadar ka yarba hadaad akhrido kun dambina laga masaxaya هل مليون دبنا لقى مصحية هل مليون أجرنا هذا آه لا لكن هاي علماء ده إذا هو وقت الغفل لا ضق محل له دكان كيا الرزاق يا فتح دو بلعبة هم قولوا ما بلعبة شغلة مرة تزعل هم قول ربي بدك وانت بدن ووقت يده إلا به لكن سوق مركز الجري يسح هذا كل بلا وضوء وحنا بقول المام يا وحكا أوقات الغفلة نبغي عليه الصلاة والسلام حقوق المام يا عبادة الضق إلي ما دان وقت الهرج أو وقت الفتنة وقت الدلك يدعي باب يدباتوين كتيرا قفك عبادة استاه وك هجرة إلي يا نبوي هجرة أنا ليس هجرة راقلة والهجرة تجب ما قبلها دي حديث في الإسلام يجب ما قبله هجرة نص دوك لا يرواتر ترتا هجرة النبي محمد أدوها جرتي بأي لم يتهيبا للي وقت الفتنة في امتحان كتيرا هذا دو عبادة بطسطه فلان النبي عليه الصلاة والسلام قلت الماما يا صلاة بينه وفضي بضمت مركب فرع القلقي ما دون تلت كدوا الناس النيام دت مركب هردان هذا ضو كعضه هبينكي ما كيدت هردان هذا ضو صلاة كعضه فريضة شنطة كدب وطو فضي بضن اللي تكدو إذا وحين وضع عني ذكري يا دعاء يا رب سبحانه وتعالى حسوستي سينا إنه إن بضن بضنه oo in badan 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 ilaahay subxaanahu wa ta'aala ku dhadhanno waxyaabaha tilmaamaya waxa weeyaan wax fudaydinaya inaad gaflada ka baxdo wax fudaydinaya inaad rabbi u dhawaato subxaanahu wa ta'aala waxaan ku soo gabagabaynayaa marka nabigu calayhi salaatu wa salaam bishii shabcaan oo kala soo qubadi jiray markii la weydiinay wuxuu dhawaa shahrun yaqulu canhu an-naas وبليدته المامانو رجب واشهر الحرم ككمده يا رمضان وفضي بضم بيقول حيسا مركا اوقات الغفله بنب وحتى عبادات في سليه جنين وحكو سوكوبا يا مركا وحاوو مدرنا ان حسوسنا نواء الله سبحانه وتعالى اي مستقبل كينا لشيء نواء سيد النار وقبل باد لهي سلامه نبت قليل الله لو حاوو وين جهنمك بالباده غريما لها لنا وحوه إن جنده يا ربي يا ضركت سبحانه وتعالى إذن وهي أغوينا يقف بن آدم يا أمد يا الدولة دي هشاد دقو غافل كالنوم دولة دي يا أمد يا دقو إن قال هلا في عنيسي اقتصادك بريسك يا عناد ما لقوا الرمية رايحين دولة يا أمد يا دقو ورمي كفة كاري لهاين إلى القرآن قوي حتى الماء دولة دم حيطة الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة بإلهين وقوة نور كما كانوا مكنسين بإلهين لأن ودي ابنه محالك الربعين غطان
أقاموا الصلاة وآتوا الزكاة وصلاة بي أغنباء للي إذا كانوا يبحيني كوان بها أعماشاً بها قيمها حقيقي لا وحالي مرحب كلمة دي نوحي كوكو أبامتي نفتي دي إيدي كبار كوة أرينيا آن إلهي حسوستي سبارين أداد إلهي إلا ودنا ومعيشة ضنكي يسد قرابة المامي ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لما حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى وكذلك نجزي من أسرف إلى سبحانه وتعالى وفتلما ميا عندي حصوصا أيها الله نحصوصته ربي وحليه حديث القدس النبي محمد شيخي عليه الصلاة والسلام أنا وحان عند ظن عبدي ما له أدوك يقول قم الله يسني حسكيس هذا له حسطيس نواق حسيا في ملأ كخير بدن ملأ هذا ذوك حسطي إلهي وحن كبر يا سبحانه وتعالى نتوبد إلى وافتيه كوي آخر الليبانة أدوك نان هوقيننا الله ينغيه له صلى الله على النبي محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.